اما مو قران پڑھونا دا قران اب آیات و مطلب تا جان رسو سا قران مو تا چو کم دے او دا دنیا مسلمانانو او دا دنیا اسلامی حکمرانو تاسو دا پارا نن دا شرم مقام دے تاسو نن و شرمی گو تاسو خبالو لاسو سارا جانو باندے آغا زلط و رسوئی راس دلی دے زنیم خبر نن آغا شیطان بزرگ امام خمینی سو تا نا شیطان بزرگ نا ماوری کنی دے امریکی تا تاسو باندے آیا آغا شیطان تی کالا باندے آغا شیطان تاسو باندے روزی رزق باندے سو جاوے زنن ہاریو مسلمان آغا بے توب دے غاب آرام دے آغتا دا تکلیف دے دغر دیر زیاد شوق دے سورا ضروے مو اسرائیل تسلیم کری وے زبدار زوکم سنن کچھر مسلمانانو اسرائیل نوے تسلیم کری اگو عرب مسلمانو اسرائیل نوے تسلیم کری نو نن تلسترگ کرے پکاری دعوی سکل اسرائیل مسلمانو تسلیم کو نو بیا پکاروے رمضان میاش دے گے اگو نماز گزارو باندے اگو روشہ دارو خلقو باندے اگو مسجد الاقصا باندے بیا پکار خدا وچا حملے نوے کری گا دا اسرائیلو دا تسلیم اولے نتیجے کے اسرائیلو مسلمانانو تا کبایوا تو فاور کا نن پکار دے در دنیا اسلام اسلامی دنیا مسلمانان حکمران پکار دی چاگا مڈشی شرم نا ہوکی پکار دی چا غیرت پیدا ہوشی سدزی گولا گیا دی اسرائیل تسلیمی او اگ دی اسرائیل گیا دی غا فلسطین مظلوم مسلمانانو باندی او بیادو موتا قبل اول توہین کی بیزتی گئی اے پیٹا جانا زلین امریکا اسرائیل اے پیٹا جانا زلین امریکا اسرائیل دا امام خمینی فرمان پا مطابق ساغو فرمیلو سکا چھرے مسلمانان یو مٹیشی یو آواز اوچت گی آگا یو بانٹے یو بانی وزی بے واشی نوجون نیشا یو بانٹے یو بانی وزی بانی واشی آگ یو بانٹی یو بانا با سیلاب جوڑشی اسرائیل با آگا سیلاب یوسی ای کاش مسلمانانو دا امام خمینی آگا فرمان آوری دلے آگا باندی عمل کرے نن با دغا بد اوریز مسلمانانو باندی نردلا خو او سو ریانه نن هم کچیر مسلمانان بیدرش لگ جانو که اسلامی غیرت پیداو لگ فلسطین مسلمانانو باندی غیرت قبل اول باندی غیرتو گی خبل سرا ممالکو که دا اسرائیل و سفرتونا دا اگو کانسل خانی کلاو کری دی اگا نن مو پور زور مطالبہ کو چکا عزت والا زندگی غاری مسلمانا نو فوراً دا اسرائیل و سفرت بند کا تعلقات و سر اکڑ کا چکتا پاتا و لگی تو مسلمان دی ظلم باندی خفا دی مرداباد مرداباد اسرائیل مرداباد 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 اسرائیل مرداباد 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 امریکا مرداباد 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 امریکا مرداباد قدس کی آزادی تک جنگ رہے گی جنگ رہے گی قدس کی آزادی تک جنگ رہے گی جنگ رہے گی آخر کے زار بلو نقام دغو بچیو آئی ایسو امامیا سٹوڈنٹس آرگنائزیشن حمد دیو شکر یادک حمد و آدم تا خداوند متعال نمو داغ جوانان حفظ آمان گیوس دویم خبرا تا کم اشاره ورد دیو ہوگا اگر دا نن تقریباً
پینزل شل کالا مخی تقریبا شل کالونا خوفیا کوششونا شروع دی چه چو پچوی چه پاکستان اسرائیل تسلیم کی دوستا پده دیگه زدگو صدرانو دگو وزیر ازامو یا مثلا جرنلانو نمینا خلم تاجو بکه کوششونا دا شروع دی چه اسرائیل تسلیم کی خدا نن دو ٹوک واؤر ما خبری تا توجو که ما خبری خلق نن دا دو ٹوک واؤر چکا کلا هم دا پاکستان حکمرانو دا پاکستان حکومت اسرائیل تسلیم کرلو نو غاوریز بو دا پاکستان حکمرانو آخری ویدی مسلمانانو کی جرأت پاکستان مسلمانان بیت المقدس باندې خپگی پاکستان مسلمان دو فلسطین هغو مظلوم مسلمانو باندې خپگی ای چکلا دو پاکستانی یو حکومت هم دا تصور ونگی سمو با اسرائیل تسلیم کو او که کلا هم دو پاکستان مسلمانانو تا پاتا ولگی دا چه اسرائیل تسلیم یا تسلیم کرل یا دو ساتا چه بیا غیر جیبو نبا دا امریکی نماوی نبا دا اسرائیلو نماوی نبا بیا دا حکمران نماوی مرد آباد مرد آباد اسرائیل مرد آباد مرد آباد مرد آباد اسرائیل مرد آباد در کنار یاد ہے امریکہ مرد آباد ہے ڈاکٹر کا نعرہ یاد ہے امریکہ مرد آباد ہے خمینی کا ارشاد ہے امریکہ مرد آباد ہے خمینی کا ارشاد ہے امریکہ مرد آباد ہے مرد آباد مرد آباد مرد آباد مرد آباد بلند آواز سے مرد آباد مرد آباد مرد آباد مرد آباد باپ بیٹا دونوں زلیل امریکہ اسرائیل باپ بیٹا دونوں زلیل امریکہ اسرائیل مرد آباد مرد آباد امریکہ مرد آباد مرد آباد اسرائیل مرد آباد پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ مرد آباد مرد آباد امریکہ مرد آباد مردہ باد مردہ باد بستے بستی کا علی خان صاحب کو بستے ادھر سا